والله عندنا شيء، انت لا تحكي، لا يعني بس حتى الواجب. مشان 4 نيسان عيد ميلاد القائد عبد الله اوجلان، ان شاء الله كل السنة، ان شاء الله السنة القادمة يكون معنا مع كل الشعوب. ميلاد سعيد. جيبي على حالي، جيبي على حالي. على الرمان خط واحد، لا مو والله الرمان خلوه تحكي. لا لا هنا هنا جيبي هنا. وين يبغى وين؟ هنا. لازم تجيب بالك. هذا اليوم ان شاء الله نزع هذا السجاد، وبهذا الشهر زاد الفضيل علينا من رمضان. حولوا لي هذا الرمان دحق، نحول هذا الزيت في مكان ذاك الرمان. الرمان وحده اثنين، الرمان ليه جاي وهذا الزيت فيه. حسان نحول هذاك. هسه ابني احنا نشتغل هسه، خلصوا التصوير كملوا نبدل هذا وهذا.